أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ورحمة الله وبرکاتہ. معزز ناظرین، معزز سامعین کرام، ہم آپ کو چینل میں خوش آمدید کہتے ہیں، ویلکم کرتے ہیں. ہمارے اس چینل کو سبسکرائب کریں. آج ہم انشاءاللہ تعالی اس ویڈیو میں قرآن پاک کی سب سے بڑی آیت آیت الکرسی کو انشاءاللہ تعالی ورڈ بائی ورڈ تجوید کے ساتھ پڑھنا سیکھیں گے. تو آپ اس کو سیکھیے اچھی طرح سے. بسم اللہ الرحمن الرحیم. اللہ لا الہ اللہ لا الہ الا ہو اللہ لا الہ الا ہو الحی الحی القیوم لا تأخذه سنة ولا نوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ولا يؤوده حفظهما وهو العلي العظيم.